سنڌي، تون پنهنجي پاڻ کي قومي هيرو ٿو سڏائين. 14 آگسٽ تي سڀني ديشن ڪارو ڏينهن ملهايو. توکان ايترو به ڪونه پهتو. اوهين رڳو ڳالهيون ڪندا آهيو. باقي پهچ ٽڪي جي ڪونهي. غيرت ئي ڪونهي تو ۾ سنڌي. ڪهڙي غيرت جي ڳالهه ٿو ڪرين ٻڌاء؟ ننگن تي سر ڏيندڙ قوم جون نياڻيون روڊن تي پار ڪڍي روئن ٿيون ۽ اسان جا ليڊر ايئرڪنڊيشن ڪمرن ۾ پارٽيون ڪن ٿا. ماء کان اولاد کسجي ٿي، ڀيڻ کان ڀاء کسجي ٿو. بک بدحالي ۾ اٻوجهه ماڻهن کي پنندي ڏسون ٿا. قبيلائي جهيڙن ۾ ڪتي جي موت مرون ٿا ۽ اسان جا آقا ڏند ڪڍي کلن ٿا. معصوم ٻارن جي بدن تي ڪپڙا ئي ناهن. معمولي بيماري ۾ به تڙپي تڙپي مرون ٿا. اهي سڀ منظر ڏسي اسان جي غيرت نه جاڳي. بس 14 آگسٽ تي ڪاري پٽي نظر آئي. جڏهن اسان جي ئي آقائن اسڪولن ۾ پنهنجون اوطاقون وسائي اسان کي درگاهن جي در جو پانڌي بڻايو، تڏهن اسان جي غيرت ڪٿي هئي؟ دولت جي چڪر ۾ ڌرتي وڪي وئي، پنهنجي ئي شهرن کي پرديس بڻايو ويو. جڏهن انهن شهرن جي فٽ پاٿن تي ڌرتي ڌڻين جا لاش مليا، تڏهن اسان جي غيرت ڪٿي هئي؟ ارڏي اترادي جي هڪڙي ڳالهه مون کي دل تي لڳي ته جيڪڏهن تاڙيون وڄائي لعنتون وسائڻ سان ملڪ آزاد ٿين ها ته اڄ کدڙن جا پنهنجا ڪئي ملڪ هجن ها. اهي سڀ سور اسان کي پاڪستان ئي ته ڏنا آهن. جيڪو پاڪستان جو يار آ اهو سنڌ جو غدار آ. ڌرتي سان محبت آهي ۽ هميشه رهندي. توهان جي سرٽيفڪيٽ جي ضرورت ناهي. پر هڪڙي ڳالهه ياد رکو، توهان جي سوچ ۽ منهنجي نظريي ۾ فرق آ. توهان ڌرتي جي چاهه ۾ انڌا آهيو. مون کي قوم جي سورن مجبور ڪيو آ. پاڪستان مردآباد چوڻ ۾ ڪا راڪيٽ سائنس ڪونهي، آئون به چئي سگهان ٿو. پر عقل جو آئينو اهو ٻڌائي ٿو ته مسئلي جو حل اهو ناهي. منهنجي بيان ڪيل هر هڪ لفظ جو آئون پاڻ ذميدار آهيان. ان ڪري پنهنجي قوم کي ڪڏهن به اهڙي صلاح ڪونه ڏيندس، جنهن تي هلي قوم کي ڪو نقصان پهچي. ڇو ته جيڪڏهن آئون ڪجهه ڏئي نٿو سگهان ته کسڻ جو به ڪو حق ناهي. توهان پنهنجي جدوجهد جو ٿورو جائزو وٺو. توهان قوم کي ڏنو ڪيترو آ ۽ کسيو ڪيترو آ؟ هزارين ڪارڪن لاپتا ٿيا، اڄ به لاپتا آهن. پر ڪنهن ليڊر کي ڪو فرق پيو؟ فرق پيو ته صرف انهن غريبن کي، جنھن جون نياڻيون اڄ به روڊن تي سراپا احتجاج آهن، جنھن جي ڪير سار لهڻ وارو به ڪونهي. جن قوم تي سر ڏنو، اسان جي نااهلي انهن کي صرف موت ڏنو. انقلاب جي ڳالهه ڪيو ٿا نه؟ دنيا جي انقلابن جي خبر آهي توهان کي؟ توهان پڙهيو آهي؟ توهان کي جنگ جو فن اچي ٿو؟ صرف نعرا هڻڻ سان قلعا فتح ناهن ٿيندا. علم ۽ عقل جي ضرورت هوندي آ. جڏهن دشمن پاڻ کان وڌيڪ طاقتور هجي ته پنهنجي طاقت وڌائڻ کان پهرين پنهنجي ڪمزورين کي لڪائڻ جي ضرورت هوندي آ. جذباتي ٿيڻ جي ڳالهه ناهي، ڇو ته جهيڙو پلاٽ جي ٽڪري تي ناهي، هتي سوال ڌرتي ۽ قوم جو آ. آئون به چاهيان ٿو پرسڪون زندگي هجي، امن خوشحالي هجي، نفرت جي اونداهه کان هٽي ڪري انسانيت جي بالادستي هجي، جتي هر شخص پنهنجي بنيادي حقن سان گڏ ذهني طور تي آزاد هجي. پر ڇا اهو سڀ ڪجهه ان طريقي سان حاصل ڪري سگهجي ٿو، جهڙي طريقي سان اسين ڪيون پيا؟ پوء ڇا گلن جا هار پارايون؟ ادا جي دليلن جي بنياد تي بحث ڪيو ته آئون ثابت ڪري سگهان ٿو ته توهان جي ڊائريڪشن غلط آ. توهان ڌرتي سان محبت ڪيو ٿا ان جو قدر آ مون کي. پر ڳالهه صرف محبت جي ناهي. ادا هڪ طرفا محبت هميشه بيچيني پيدا ڪندي آ. حالات کي سمجهو، طاقت کي پرکو. فرانسيسي انقلاب کان پهرين فرينڪ ڪيلاگ جڏهن فرانس جي ساحل تي پهريون قدم رکيو تڏهن فرانس ۽ دنيا جي ٻين وڏين طاقتن سان معاهدو ڪندي 27 آگسٽ 1928 ۾ هن چيو هو ته جيڪڏهن امن ۽ خوشحالي چاهيو ٿا ته ان لاء ڪم به ڪيو. مستقبل ڪڏهن به مايوسي، بداعتمادي ۽ نفرت جي باهه مان تعمير نٿو ڪري سگهجي. عقل ۽ سمجهه ان جي پهرين شرط هوندي آهي. زندگي سان جڙيل هر مسئلي کي حل ڪرڻ لاء ان جي وجهه کي تلاش ڪرڻ لازمي هوندو آهي. صنعتي انقلاب، آمريڪي انقلاب، فرانسيسي انقلاب، هيشين انقلاب، يونائيٽيڊ ايرشن ريبلن 1798، سيريبن انقلاب 1804، لاطيني آمريڪا آزادي جي جنگ 1808، گريڪ جي آزادي جنگ 1821 هجي، يا 1820، 1830 يا 1848 وارو انقلابي طوفان هجي، يوريڪا ريبلن 1854 کان وٺي ٽيپنگ انقلاب 1864 تائين، سڀ انقلابن کي غور سان پڙهو ته هڪ ئي ڳالهه واضح طور تي سامهون اچي ٿي ته انهن انقلابن جو وجود تڏهن ئي ممڪن ٿي سگهيو جڏهن قومن ۾ عقل ۽ شعور پيدا ٿيو. جڏهن به قومن کي مسئلي جي وجهه سمجهه ۾ آئي تڏهن هر دور ۾ هڪ اهڙي تحريڪ نظر آئي، جنهن نه صرف ملڪن جا معاشي حالات بدلائي ڇڏيا، بلڪه قومن جا مستقبل به روشن ڪري ڇڏيا. صرف جيئي سنڌ چوڻ سان ڪجهه ڪونه ٿيندو، محبت جو مادو ڪافي ناهي، هتي علم کپي، عقل کپي، اهڙو ذهن کپي، جيڪو قوم کي صحيح رستي جي واٽ ڏسي. وڃڻو ڪراچي يا چڙهون ننگر واري بس تي، اهو سفر کٽندو ئي ڪونه. منزل تي پهچڻ لاء صحيح رستي جي سڃاڻپ لازمي هوندي آ. نفرتون ڦهلائڻ کان بهتر آ خوشيون گڏ ڪيو، پنهنجي سوچ کي بدلايو. ڪو به انسان ڪهڙي به ملڪ مان هجي، ڪهڙي به قوم سان واسطو رکي، جيڪڏهن سنڌ ۽ سنڌي قوم لاء ڪجهه ڪرڻ چاهي ته welcome ڪيو. حقيقت جو آئينو ڏسو ته اهو سمجهه ۾ اچي ويندو ته هن وقت اسان کي سهاري جي ضرورت آ، سکڻ جي ضرورت آ. آئون سنڌي آهيان مون کي ان تي فخر آ، پر ان جو مطلب اهو ناهي ته ٻين کان نفرت آ. منهنجو سڀ کان بهترين دوست جنهن کي آئون ڀاء وانگر سمجهان ٿو، اهو هڪ مهاجر آ. جيڪڏهن توهان اڄ مسٽر سنڌي جي وڊيو ڏسو پيا، ان ۾ سڄو هٿ هڪ پنجابي ۽ هڪ هندستاني دوست جو آ. اسان جو مذهب اسان کي سيکاري ٿو ته علم حاصل ڪيو، جتان به ملي. ان ڪري اهي دوست. دوست جيڪي شعور رکن ٿا، اچو ته ٻين قومن ۾ پنهنجا دوست تلاش ڪري انهن کان ڪجهه سکي پنهنجي قوم کي سيکاريون، بهتري لاء ڪم ڪيون، خوشحالي لاء ڪم ڪيون. درگاهن تان شفا ملندي هوندي ان کان انڪار ناهي پر ائين به ناهي ته قوم درگاهن جي ڪري ترقي ۾ عروج ماڻي. اوطاقن ۾ ڪچهريون اسان جي ثقافت رهي آ پر ائين به ناهي جو درسگاهن کي اوطاقون بڻائي ڇڏيون. سنڌ سان محبت آ پر ان جو مطلب اهو ناهي ته باقي سڄي ملڪ کي دشمن بڻائي ڇڏيون. هلڻ جو شوق آ ته پهرين بيهڻ سکو، زندگي کي جيئڻ سکو، علم حاصل ڪري محرومين جي وجهه تلاش ڪيو. صرف جذباتن جي زور تي جنگ ناهي وڙهبي. ياد رکو ته غلط عمل غلط نتيجا ڏيندو آ. جي منهنجا دليل توهان جي نظر ۾ غداري آ ته اهڙي غداري مون کي قبول آ. قوم جي محرومي جو توهان کي احساس ناهي ته قوم کي مارائڻ منهنجي فطرت ناهي. ظلم ۽ ڏاڍ جو پلاند ڪرڻ چاهيو ٿا ته علم جي دنيا ۾ پنهنجا قدم رکو. جنهن جهالت جو جهان جوڙي اسان جي قوم کي برباد ڪيو انهي قوم جو قسم کڻي پنهنجي شعور سان ان جو خاتمو ڪيو. اونداهي ۾ سفر هوندو ته ظاهر آ خوف به همسفر هوندو. بنا ڪنهن خوف جي منزل چاهيو ٿا ته علم جي روشني سان سفر ڪيو. جڏهن علم جي بنياد تي قوم اٿندي ته ظلم جي ديوار ڊهي پوندي. ياد رکو ته عقل ۽ شعور دشمن لاء زهر هوندو آ، ڇو ته ڪاميابي سڀ کان وڏو انتقام هوندو آ.